لائيٽ گهٽ هئي نه مان توکي ڳمي چيو. يڪي بجلي ڪونه هئي. سائين السلام عليڪم. وعليڪم السلام. ٻيو خير آ بابا؟ خير دعا آهي تنهنجي. اڇا اڇا يار توهان ۾ هڪڙو ڪم هيو سائين اسان جو. توهان ڪير هئا؟ نالي کي ڇڏيو دير ٿي ويندي منهنجو ڪم هيو توهان ۾ اگر جو ڪيو ته پوء چئون اسان. ها ڪنداسين حڪم ڪيو مسئلو ڇا آهي؟ مڃيندو معنيٰ ها ڪندو نه سائين. پٽ هاڻي آيو آن ته منهنجي وس ۾ ڳالهه هوندي ته مان ها ڪندم نه. سائين ڪم متان جيڪو آهي نه ڪندو ڪرڻ جهڙو آهي معنيٰ توهان ڪندو به سائين. ها بابا چئو ڇا مسئلو آهي؟ پوء ناراض ته نه ٿيندو نه سائين. اري بابا ناراض ڇو ٿيندم تون منهنجي لاء ڪم جي لاء آيو آهين نه. جي جي ها. پوء ٻڌاء ته سهي ناراض ڀلا ڇا جڳهه ورتي ڇا مان کان. الائي سائين هاڻي الائي سائين هاڻي معنيٰ ٿورو تيز ڳالهايان ٿا نه مان کي ڀؤ ٿئي ٿو معنيٰ ڪاوڙ نه ڪيو توهان وري. الله. نه هونء مڃيندؤ سائين توهان مان کي پڪ آ توهان معنيٰ مڃيندؤ ها ڪندؤ سائين. اڙي تئو مليائي ته ڳالهه ئي ڪر نه مسئلو ڇا آهي مڃيندؤ نه مڃيندؤ ڇا مسئلو ڇا آهي. اصل ۾ سائين مان کي ڀؤ ٿئي ٿو ناراض نه ٿي وڃو مان کي وري اهو لڳي ٿو. گهري موچڙا کائين ٿو يار هاڻي هروڀرو جان ڇڏائي جيڪو ڪم اٿئي ٻڌاء يار. معنيٰ مڃيندؤ. ها بابا مڃينداسين آهي ڇا مسئلو. سائين عرض اهو آ مون وٽ آيا آهن ٻه ٽي مهمان سائين. ها جيڪو آ وري انهن کي چيو ته وري بوتل بوتل جي پيائي معنيٰ ڪو مٺائي به چيائون کارائي اسان کي معنيٰ عيد جو موقعو آ نه سائين. ها ها. پوء هاڻي وري جيڪو آ مٺائي وارو دڪان توهان کي خبر آ وري ٿورو پري آ ٿورو. مان به هتان جو آهيان پرين گهٽي ۾ گهر آ. پوء وري پوء مان اهو ناراض ٿيو ته ناراض نه ٿيندم هاڻي ڊريگ نه ڪر ڪم واري ڳالهه ڪر نه. مان کي معنيٰ موٽر سائيڪل 5 منٽ کپي ها مان وٺي ڪري واپس ڏيان سائين. ڪڏهن آيو آهين پاڙي ۾؟ سائين مان کي مان 20 روز هتي آيو معنيٰ 10 12 ڏينهن ٿي ويا. مان کي 10 12 ڏينهن ۾ سائيڪل تي ڏٺو ٿي ڪڏهن؟ موٽر سائيڪل مان وٽ ڪاڏهون اچي؟ بابا موٽر سائيڪل نه آهي بابا. ڪونه اٿو؟ نه. ڏسو اندر هجي متان سائين بيٺي هجي متان تان. اڙي هاڻي بيٺڪ منهنجي آ اوطاق منهنجي آ مون کي خبر آ جڏهن مون وٽ گاڏي آهي ئي ڪونه ته اندر ڇا ڀلا چاچو تو وارو بيهايو ڇا؟ بابا ناراض ڇو ٿا ٿيو مان تيل تيل پنهنجو وجهندومانس اها ڳالهه ناهي 10 منٽ به نه لڳندا ڇڙو وٺي مان موٽ. اڙي مون کي هڙائي. بابا ڌڪ. اڙي ڇا ۾ تيل ويتي؟ او موٽر سائيڪل ۾. اها آهي ڪاٿي؟ اندر هوندي نه بابا. ڪاٿي آ؟ جڏهن چوان ته مان وٽ اسڪوٽر ئي ڪونهي، هروڀرو چئي ٿو ڀئي ڪم آ، مڃي ٿي نه مڃي ٿي. اڇا معنيٰ موٽر سائيڪل ناهي توهان وٽ؟ نه ناهي، تئو پيو آ گهر ۾. سائين متان ڀاء جي نه هوندي هن کي به، هن کي ناهي ته هن کي. بابا هاڻي وڃ مٿو نه کاء نه اسان جو جان ڇڏائي اوجاڳا ئي اسان جا ڦٽائي ڇڏيائين. اڇا معنيٰ ڪونهي توهان وٽ؟ ناهي بابا هيٺ هي سڄي اوطاق خالي. دروازو آهستي سائين بند ڀڃي پوندو سائين. بابا منهنجو دروازو آ تنهنجو ڪهڙو ڪم مون وٽ موٽر سائيڪل ڪونهي مون وٽ سائيڪل به ڪونهي جان ڇڏ منهنجي بابا. بابا ڌڪا ڇو ٿا ڏيو اهڙي ڪاوڙ ڇو ٿا ڪيو ڀلا ماڻهو نه ڪري بس سهڻي منهن سان نه مان اڳي ئي چوان پيو نه توهان نه مڃيندؤ. اڙي وري وري جڏهن چوان ٿو مان وٽ اسڪوٽر ڪونهي تئو پيو آ گهر ۾ ملي آئي. ابا وڙهي ڇو ٿو. مان ڪهڙي خبر ته وڙهندي مان نه گهران مان ٻئي ٿو گهران. هل هل مان ڏسان هل. نه آهي ته سڌو چئو نه آهي ته ڌڪ. اڙي وڃ وڃان ٿو. معنيٰ ڪونهي موٽر سائيڪل. هل هي ڀاڳ ڪنهن جاء جو موٽر سائيڪل ڏي هيئن ڪر هونئن ڪر. پئي به بڇڙ اسڪوٽر ڏي ڀلاڙ ڪر تير ڪر هٿوڙي کائي ڇڏيو اسان کي. ٿڪ ٿو هڻي هڪ دفعو ڏسانس سائين يار ماري به اٿو نه وري ڏسانس ٿو مهمانن کان هاڻي وٺڻو ته آهي نه سامان. ابو ابا هيڏي هيڏي هٿ ته ٻڌا ناراض نه ٿي سائين مان چيو ٿوري ڳالهه ٻڌ نه مهمان پري جا هاڻي اگر مٺائي نه کارائيندم هاڻي ماڻهو اتي ميار ڏيندا ته يار هت ملڻ ويا مٺائي نه کار مان تيل پنهنجو وجهندومانس. پٽ ڳالهه ٻڌ تون هن نئين پاڙو پاڙي ۾ نئون لڏي آيو آهين. ها ها. مون وٽ ٻچا اسڪوٽر ڪونهي مون کي تنگ نه ڪر مون کان ٻچڙا نه کاء. اڇا. نه کاء مون کان ٻچڙا نه کاء. مون وٽ اسڪوٽر ناهي. تڪ ڏيڻ پاڻ کي تڪ ڏيڻ ڪيس مٿي لڳي ويندو. نه ته نه. ادا ناهي مون وٽ اسڪوٽر. او سائيڪل. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.